بىسمىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللا ۋە ئالا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالا. جالالىدىن سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى خەلىپىلەر تارىخى ناملىق كىتابىدىكى دەرسىمىزنىڭكى داۋامىدا بۈگۈن بىز تۆتىنچى خۇلىفائى راشىدىنلاردىن بولغان پەيغەمبىرىمىزنىڭكى كۈيەۋ ئوغلى ئەلى ئىبنى ئەبۇ تالىپنىڭكى خىلاپەت دەۋرىنى تونۇشۇپ چىقىش بىلەن بىرگە، بۇ ئادەمنىڭكى خىلاپەت دەۋرىدە، خەلىپە بولغان ۋاقتىدىكى تۈرلۈك دۆلەتكە كۆرسەتكەن تۈرلۈك تەسىرلىرىنى تونۇپ چىقماقچى. بۇ ئادەمنىڭكى ھاكىمىيەت يۈرگۈزگەن ۋاقتى تولىمۇ قىسقا. 5 يىلغا يەتمىگەن ئەھۋال ئاستىدا، ھەمدە ھىجرىيە 35-يىلدىن 40-يىلغا قەدەر، 5 يىل تولۇق بولمىغان، 4 يىلدىن ئارتۇقراق ھاكىمىيەت يۈرگۈزگەن. بۇ كىشى ئەمدى كىم ئۇ دېگەن ۋاقتىدا، بۇ ئادەمنىڭكى ئىسمى ئەلى، ئەبۇ تالىپنىڭ ئوغلى. ئەبۇ تالىپ بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دادىسى ئابدۇللا بىلەن بىر ئانىمۇ بىر، دادىمۇ بىر كىشى بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئۆزىنىڭكى جېنىدىنمۇ ئەزىز كۆرگەن، شۇنداق بىر كۆيۈمچان بىر تاغا. ئەپسۇس، مۇسۇلمان بولماي دۇنيادىن كەتتى. ئەمما لېكىن پەيغەمبىرىمىزغا ناھايىتى كۆپ ياردەملەرنى قىلغان. مۇشۇ ئادەم دۇنيادىن كەتكەندىن كېيىن، ئاندىن رەسۇلۇللاغا قۇرەيشلىكلەر ئازار بېرىشكە باشلىغان. ئۇندىن بۇرۇن بۇ ئادەمنىڭكى تەسىرىدىن قۇرەيشلەر ئارىسىدىكى ھېچقانداق بىر ئازار بېرەلمىگەن، ئوچۇق ئاشكارا. ئەمدى ئەبۇ تالىپ بولسا ئابدۇماناپنىڭ ئوغلى، ئابدۇماناپ ئابدۇلمۇتتەلىپنىڭ ئوغلى. ئابدۇلمۇتتەلىپنىڭكى ئەسلى ئىسمى شەيبە. شەيبەت ئىبنى ھاشىم دەيمىز. ھاشىمنىڭ ئىسمى ئەمر ئىبنى ئابدۇماناپ ئەمسى. ئابدۇماناپنىڭ ئىسمى مۇغىرە، مۇغىرە قۇسەي. قۇسەينىڭ ئىسمى ئەسلى زەيد. زەيد ئىبنى كىلاب، مۇررەت ئىبنى كەئب ئىبنى لۇئەي ئىبنى غالىب ئىبنى فەھر ئىبنى مالىك ئىبنى نەزر ئىبنى كىنانە. دېمەك، بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن نەۋرە ئەمدى ئەلى. پەيغەمبىرىمىزنىڭ نەۋرە ئىنىسى بولىدۇ ئەمدى. پەيغەمبىرىمىزدىن خېلىلا كىچىك. پەيغەمبىرىمىز بىلەن ياش پەرقى 30 ياش ئەتراپىدا. بۇ ئادەمنىڭكى كۇنيەسى ئەبۇل ھەسەن، ئەبۇ تۇراب دەپ ئاتىلىدۇ. ئەمدى ئەبۇل ھەسەن دېيىشىچە، ئەمدى ئوغلىنىڭ ئىسمى ھەسەن بولغاچقا، ھەسەننىڭ دادىسى دەپ ئاتالغان. ئەمدى توپىنىڭ دادىسى يەنە دېيىشىچە، بىر كۈنى بۇ ئادەم ئايالى فاتىمە بىلەن خاپىلىشىپ قېلىپ، ئۆيدە ياتماي مەسچىتكە چىقىپ، توپا يەردىلا داڭ يەردە يېتىپتىكەن. پەيغەمبىرىمىز كۆرۈپ، «ئەي ئەبۇ تۇراب، قوپە ئورنۇڭدىن» دەپ چاقچاق قىلغان. شۇنىڭ بىلەن ناھايىتى ئىپتىخارلىنىپ، شۇڭا ئەبۇ تۇراب كۇنيەسىمۇ مەشھۇر. پەيغەمبىرىمىز ئۆزى شۇ ئىسىملار بىلەن ئۆزى كۇنيە ئىسمىنى قويۇپ قويغان. ئانىسىنىڭ ئىسمى پاتىمە بىنتى ئەسەد ئىبنى ھاشىم. بۇ ئايال ئەبۇ تالىپنىڭكى ئايالى بولۇپ، بۇ ئۆزى ھاشىم جەمەتىدىن شۇنداقلا. چۈنكى بۇ ئايالنىڭكى دادىسى ئەسەد دېگەن ئادەم بىلەن ئابدۇلمۇتتەلىپ ئاكا-ئۇكا. ئاكا-ئۇكا. ئەمدى ئەلىنىڭ ئانىسىنىڭ، ئابدۇلمۇتتەلىپ ئەلىنىڭ ئانىسىنىڭ تاغىسى بولىدۇ. ئەمدى ئەبۇ تالىپ يولدىشى بولىدۇ. ئۇنداقتا بۇلار مۇنداق بىر جەمەت تۇغقانلار قۇدىلاشقاندا، ئۇ ئايال مۇشۇ ھاشىم جەمەتىدىن تۇنجى مۇشۇ ھاشىمنى تۇغقان ئايالكەندە. ھەم بۇ ئايال ئۆزى مۇسۇلمان بولغان، ئۆزى ھىجرەت قىلغان. ئەپسۇس، يولدىشى مۇسۇلمان بولالمىغان. ھازىرقى ماۋۇ ئىئوردانىيەنىڭكى پادىشاھلىرىمۇ ئۆزىنى مۇشۇ ھاشىم جەمەتىدىن دەپ ئاتايدۇ. چۈنكى بۇلار ئەلى رەزىياللاھۇ ئەنھۇغا تاقىشىدۇ، تۇتىشىدۇ بۇنىڭكى نەسىبى. ئېنىقلام. بۇلار 1000 يىلدىن ئارتۇق، بۇ شۇ ھازىرقى ئىئوردانىيەنىڭكى پادىشاھلىرىنىڭكى دادىلىرى 1000 يىلدىن ئارتۇق، ھەتتا 1300 يىل قەدەر شۇ مەككە مەدىنىنىڭكى ھاكىمىيەت ئىشلىرىنى تۇتۇپ كەلگەن. كېيىن ماۋۇ دۆلەت قۇرۇلغاندىن كېيىن بۇلار تاشلاپ چىقىشقا مەجبۇر بولغان، ئىنگلىزلارنىڭكى ئويۇنلىرى بىلەن. يەنە بىر ئىشنى ئەسكەرتىپ قويساق، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى نەسەبى پەقەت مۇشۇ ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ تەرىپىدىن، يەنى قىزى پاتىمە تەرىپىدىنلا ساقلىنىپ داۋاملىشىپ كەلگەن. پەيغەمبىرىمىزنىڭكى قالغان بالىلىرىدىن ھېچقانداق نەسىبى ئۈزۈلۈپ كەتكەن. ئەمدى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ جەننەت بىلەن بېشارەت بېرىلگەن 10 ساھابىنىڭ بىرى. بۇ بىر بۇ ئادەمنىڭكى ئارتۇقچىلىقى. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنىڭ بىلەن قېرىنداش، دوستانە قېرىنداش، ئاكا-ئۇكا بولۇشقانلار. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى كۈيئوغلى. چۈنكى بۇ ئادەم پۈتۈن دۇنيا ئاياللىرىنىڭكى سەردارى بولغان فاتىمە رەزىياللاھۇ ئەنھاغا ئۆيلەنگەن، توي قىلغان. ھەم تۇنجى مۇسۇلمان بولغان ئادەم. ئۆلىمالار، مۇشۇ ئىسلام ئۆلىمالىرى ئىچىدىكى ناھايىتى خۇداكوي، رەببانىي ئالىملارنىڭ بىرى. مەشھۇر باتۇر، داڭلىق زاھىد. ھەممىمىزگە ناھايىتى تونۇشلۇق، مەشھۇر بولغان ناتىق ئادەم بۇ. ۋە قۇرئاننى توپلىغان كىشىلەرنىڭكى بىرى. بۇ قۇرئاننى توپلاپ پەيغەمبىرىمىزغا بۇ قۇرئاننى تىڭشاتقان ئادەم بۇ. بۇ ئادەمگە قۇرئاننى ئەبۇل ئەسۋەد دۇئالى، ئەبۇ ئابدۇراھمان سۇلەمى، ئابدۇراھمان ئىبن ئەبى لەيلا قاتارلىق مۇشۇ ئۈممەتنىڭكى داڭلىق بۇ قارىيلىرى بۇ قۇرئاننى بۇ ئادەمگە تىڭشاتقان. چۈنكى بۇ ئادەملەرگە شۇ پەيتلەردە تىڭشىتىپ، بۇنى بۇ ئۆتكەلدىن ئۆتكۈزۈش، بۇ بۈگۈنكى كۈندىكى مۇشۇ ئۈممەتنىڭكى كەڭ كۆلەمدە تارقىلىشىنىڭكى بىرىنچى مەنبەسى بۇلار. ئۇنىڭ ئۈستىگە بۇ ئادەم ھاشىم جەمەتىدىن تۇنجى خەلىپە بولغان ئادەم مۇشۇ. ئەبۇ سىبتەين دەپ نامى بار. يەنى ھەسەن ۋە ھۈسەيىن. بۇ ئىككى مەشھۇر پەيغەمبىرىمىزنىڭ ئەڭ ياخشى كۆرىدىغان بۇ نەۋرىلىرىنىڭكى دادىسى. ھەم بۇرۇن مۇسۇلمان بولغان ئادەم. ھەتتا بىر بۆلەك ساھابىلار، جۈملىدىن ئابدۇللا ئىبن ئابباس، ئەنەس ئىبن مالىك، زەيد ئىبن ئەرقەم، سەلمان ئىبن فارس ۋە ئۇنىڭدىن باشقا بىر تۈركۈم ساھابىلار بۇ تۇنجى مۇسۇلمان بولغان كىشى مۇشۇ. ھەتتا بەزىلەر بۇ ئىجما بىردەك دەپ مۇنداق قارىغان. ئەمدى بۇرۇن تۇنجى مۇسۇلمان بولغانلار ھەققىدە، مەسىلەن، خەدىچە، ئەلى، ئەبۇ بەكرى سىددىق دېگەن رىۋايەتلەر ئۆتكەن. لېكىن ئىمام ئەبۇ ھەنىپە رەھمەتۇللا ئەلەيھ بۇ ئىختىلاپلارنى جۇغلاش ئۈچۈن كىچىك بالىلاردىن ئەلى، ئاياللاردىن خەدىچە، چوڭلاردىن مۇشۇ ئەبۇ بەكرى سىددىق مۇسۇلمان بولغان دەپ بۇ ئىختىلاپقا خاتىمە بەرگەن بۇ ئادەم. ئەمما بۇ ئادەمنى پەيغەمبىرىمىز ئۆزى بېقىپ چوڭ قىلغاچقا، ئۆزى بېقىپ چوڭ قىلغان بالا بولغاچقا، تۇنجى مۇسۇلمان بولغان تەرىپى بەلكىم كۈچلۈك. چۈنكى ئاۋۋال ئائىلىگە كىرگەندىكىن، بۇ ئەھۋالنى ئاۋۋال ئايالىغا دەيدۇ، بالىلىرىغا دەيدۇ. بۇ ئائىلىدىن ئاندىن سىرتقا تارقايدىغان گەپ. ئىمام ئەبۇ يەئلا ئەلى رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىشىچە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دۈشەنبە كۈنى پەيغەمبەر بولدى، سەيشەنبە كۈنى مەن مۇسۇلمان بولدۇم دېگەن. ئۇنداقتا، بۇ ئادەم بۇ رىۋايەتكە قارىغان ۋاقتىدا ئىككىنچى ئادەم بولۇشى مۇمكىن. چۈنكى دۈشەنبە كۈنى كەلگەندىن كېيىنلا خەدىچەگە بۇ ئەھۋالنى بايان قىلغان پەيغەمبىرىمىز. خەدىچە ئەلۋەتتە بۇ يەردە مۇسۇلمان بولىدۇ. ئۇنداقتا سەيشەنبە كۈنى مۇسۇلمان بولغان بولسا، خەدىچەدىن كېيىن مۇسۇلمان بولغانلىق كېلىپ چىقىدۇ ئەمدى. بۇ ئادەمنىڭكى مۇسۇلمان بولغان ۋاقتىدىكى يېشى 10 ياش، بەزىلەر 9 ياش، 8 ياش، ھەتتا ئۇنىڭدىنمۇ تۆۋەن دېگەنلەر بوپتۇ. لېكىن 10 ياش ئىكەنلىكى ئەڭ مەشھۇر، ئەڭ كۈچلۈك. ئەمدى ھەسەن ئىبنى زەيد ئىبنى ھەسەن، بۇ پەي نەۋرىسى بولدى بۇ ئادەم. بۇ ئادەمنىڭ دېيىشىچە، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ ھېچقانداق بىر بۇتقا ئىبادەت قىلىپ باقمىغان قۇرەيشلەر ئىچىدە. چۈنكى يېشى كىچىكتە، بۇنى ئىبنى سەئد رىۋايەت قىلغان. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەدىنىگە ھىجرەت قىلغان ۋاقتىدا، پەيغەمبىرىمىز ئەلىنى مەككىدە بىر نەچچە كۈن تۇرۇپ، پەيغەمبىرىمىزنىڭكى قېشىدىكى ئامانەتلىرىنى، قەرزلەرنى ئۆز ئىگىلىرىگە قايتۇرۇپ بېرىشكە بۇيرۇغان. ئۇنىڭ كەينىدىن ھەم ئائىلىسىنى ئېلىپ مەدىنىگە كېلىشنى بۇيرۇغاندا، ئەمەلىيەتتە شۇنداق قىلغان. چۈنكى ئەرەبلەرنىڭكى، شۇ قۇرەيشلەرنىڭكى ئادىتىدە مۇشۇ مۇھەممەد ئەڭ ئىشەنچلىك دەپ، ئۆزىنىڭكى ساقلىيالمايدىغان، قورقىدىغان پۈتۈن ئامانەتلىرىنى رەسۇلۇللانىڭ قېشىغا قويۇپ قوياتتىكەن. ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن نۇرغۇن ئۇرۇشلارغا قاتناشقان بولۇپ، بەدر، ئۇھۇد ئۇرۇشلىرى ۋە ئۇنىڭدىن باشقا ھەممە ئۇرۇشلارغا قاتناشقان بولۇپ، لېكىن تەبۇك ئۇرۇشىغا قاتنىشالمىغان. چۈنكى پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ئادەمنى ئۆز ئورنىغا مەدىنىدە ۋالىي قىلىپ قويۇپ كەتكەن. بۇ ئادەمنىڭكى پەيغەمبىرىمىز بىلەن بولغان ئۇرۇشلاردىكى ناھايىتى مەشھۇر قىسسىلىرى، رىۋايەتلىرى مەۋجۇت. ھەتتا پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نۇرغۇن ئورۇنلاردا بۇ ئادەمگە بايراقنى بەرگەن. ھەتتا خەيبەر غەزۋىتىدىمۇ، ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلىنى ياخشى كۆرىدىغان ۋە ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى ياخشى كۆرىدىغان بىر ئادەمگە ئەتىسى بايراقنى بېرىمەن، خەيبەر شۇ ئادەمنىڭ قولىدا ئازاد بولىدۇ دېگەندە، دېگەندەك ئەتىسى ھەممە ساھابىلار تەمشەلگەن ۋاقتىدا ھېچكىمگە بەرمەي ئەلىگە بەرگەن. سەئىد ئىبن مۇسەييەبمۇ دېيىشىچە، ئەمدى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ ئۇھۇد كۈنى 14 يەرگە ھېلىقى تىغ تېگىپ، قىلىچ، ئوقيا دېگەندەك، 16 يەرگە، 16 يەر يارىلانغان دەيدۇ. دېمەك، بۇ ئادەتتىكى، بۇ ئاددىي بىر مەسىلە ئەمەس بۇ. ھە، بىر ئۇرۇشتا 16، 17 يەر يارىلانغان ئىش دېگەن، بۇ خېلى ئېغىر بىر جاراھەت، يارىلىنىش بولىدۇ. بۇ، دېمەك، ئىسلامغا نىسبەتەن ناھايىتى چوڭ بىر زور بەدەل. ھەم ئىسلامغىلا ئەمەس، شۇ مەدىنىدىن ئىبارەت بۇ ئۆزىنىڭكى بۇ ۋەتىنىنى قوغداش ئۈچۈنمۇ ناھايىتى چوڭ بەدەل بۇ يەردە. بۇ ئادەمنىڭكى مەشھۇر كارامەتلىرىدىن ئەمدى خەيبەرنىڭ دەرۋازىسىنى كۆتۈرۈش. خەيبەر ئەينى ۋاقتىدا، ئەمدى خەيبەر مەدىنىگە 160 كىلومېتىر يەر. بۇ خەيبەر يەھۇدىيلارنىڭكى ئەڭ قەدىمىي شەھەرلىرىدىن. بۇ يەردە ناھايىتى نۇرغۇن شەھەر بولغان. بۇ قورغانلىرى ناھايىتى كەڭرى، ناھايىتى شۇ ئەرەب يېرىم ئارىلىغا نىسبەتەن خەيبەرنىڭكى قورغانلىرى ناھايىتى مۇستەھكەم. دەرۋازىلىرى ناھايىتى يوغان، ئەتىگەنسى ئېچىلىپ، كەچسە يېپىلىدىغان مۇنداق چوڭ دەرۋازىلار ئەمدى، شەھەرنىڭ دەرۋازىلىرى. بۇ ھەقىقەتەن يوغان بولىدۇ-دە ئەمدى. سەھىھ بۇخارىي ۋە سەھىھ مۇسلىمدا رىۋايەت قىلىنغان سەھىھ بىر رىۋايەتتە پەيغەمبىرىمىز خەيبەر كۈنى بايراقنى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇغا تۇتقۇزۇپ، بۇ خەيبەرنىڭ فەتھىسى مۇشۇ ئەلىنىڭ قولىدا بولىدۇ دەپ خەۋەرلەندۈرگەن ھەتتا. بۇ ئادەمنىڭكى باتۇرلۇق، شىجائەتلىك ئەھۋاللىرى، ئۇرۇشلاردىكى بۇ ئادەمنىڭكى قەھرىمانلىقى ناھايىتى كۆپ تەسۋىرلىنىدۇ تارىختا. ئەمدى ئەلىنىڭكى بەدەن شەكلىگە نىسبەتەن ئېلىپ ئېيتقاندا، ئەلى ناھايىتى پاينەك باش ئادەمكەن. ما كەينى تەرەپنىڭكى چېچى كۆپرەك ئەمما. ئەمدى ئۆزى سەل تۆت جاسا پاكاراق. ئەمدى قورسىقى يوغان، ساقىلى ناھايىتى يوغان ئادەمكەن-دە. ئاندىن مۇشۇ ئىككى مۈرىسىنىڭ ناھايىتى كەڭ گەۋدىلىك. بۇ تەرەپ ناھايىتى پاختىدەك ئاپئاقكەن. ما ئىككى دولىسى، گەجگىسى تەرەپ. لېكىن ما يۈز شەكلى ئاساسەن ما بۇغداي ئۆڭ. بەكرەك قارىغا مايىلراق ئەمدى. جابىر ئىبن ئابدۇللا شۇنداق دەيدۇ، بۇمۇ ناھايىتى ئۇلۇغ ئەنسارىي ساھابىلاردىن. ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ خەيبەر كۈنى خەيبەر دەرۋازىسىنى دۈمبىسىدىلا كۆتۈرۈپ، مۇسۇلمانلار شۇنىڭ ئەھۋالىدىن شۇ نېمىگە، قەلئەگە چىقىپ، قەلئەنى ئاچالىغان دەيدۇ. دۈمبىسىدە كۆتۈرۈپ تۇرغانكەن-دە، ئاستىدا تۇرۇپ. ئاي، تۆپىسىدىن مېڭىپ بۇلار شۇ يەردىن ئۈستىگە چىقالىغان دەيدۇ. ئۇرۇشتىن كېيىن ئەمدى ئۇ دەرۋازىنى كۆتۈرۈپ باشقىلار سۆرەپ ئېلىپ ماڭسا، 40 ئادەمنىڭ يامان تەس كۈچەيتكەن دەيدۇ. بۇنى بۇ ئۆلىمالار مۇشۇ ئەلىنىڭكى كارامىتىدىن دەپ قارىغان. ئىبنى ئىسھاق ماغازى ناملىق كىتابىدا ئىبنى ئاساكىر ئەبى رافىئ دېگەن ساھابىدىن رىۋايەت قىلىنىشىچە، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ خەيبەر كۈنى خەيبەرنىڭ قورغانلىرىدىن بىر قورغاننىڭكى ئىشىكىنى كۆتۈرۈپ، ئۇنى ئۆزىگە قالقان قىلىۋالغان دەيدۇ، مەسىلەن. ۋە ئۇرۇشتىكى ھېلىقى قىلىچ تېگىپ كەتمىسۇن، نەيزە تېگىپ كەتمىسۇن دەپ قالقان تۇتىدىغۇ، شۇ قالقان قىلىۋالغان دەيدۇ. ئاي، ئۇرۇش قىلىۋاتقۇچىلىك ئىشىكنى كۆتۈرەپ يۈرۈپ ئۆزىگە قالقان قىلغان. ھەتتا ئاخىرىدا بىزگە ئاللا خەيبەرنى فەتھى قىلىپ بەرگەن. فەتھىدىن كېيىن ئاندىن بۇ ئىشىكنى چۈشۈرۈۋەتكەن، تاشلىۋەتكەن دەيدۇ. كېيىن بىز ئاي سەككىزەيلەن، ئاي ئىشىكنى بىر ئۇيان بۇيان مۇنداق بىر يۆتكەپ باقىلى دېسەك، بىز يۆتكىيەلمىگەنتۇق، ئۆرۈيەلمىگەنتۇق دەيدۇ شۇ ئىشىكنى. دېمەك، بۇ ئادەم مۇشۇ دەرىجىدە ناھايىتى پەلۋان، باتۇر ئادەمكەن-دە. ھەم ئۇنىڭ ئۈستىگە پسىخولوگىيە نۇقتىسىدىنمۇ بىر ئادەم بىر ئىشقا ناھايىتى ھەقىقىي يۈرىكىنى بېرىپ، بىر خىل ھاماسەت بىلەن، قىزغىنلىق بىلەن ئۆزىنى ئۇنتۇغان ھالدا بېرىلسىگەن ۋاقتىدا، بەلكىم بۇ كۈچمۇ ئالاھىدە بىر يەردىن كېلىشى مۇمكىن. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.